خطأ تنفذ عالية عالية. هدف لله. تابع معي كرة دائرية ومتابعة برجل للاعب مراد الزيتوني. عقال وخالد السقاط، عبد الإله منصور وحمزة أبو رزوق. عقال خطيرة وهدف، هدف التعادل ديال البابيدي. يكون أسد الجريح، فتلك هي الطامة الكبرى. كان بمفرده بابيدي. كروشي، كروشي لمن؟ لمن؟ هناك الحافظي، حافظي خطيرة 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 خطيرة. مهويل، لاحظوا الفراغ مهويل، ما كاينش تسلل، ما كاينش تسلل. محمد برزوق تيسدد الكرة في رجل اللاعب.